سلام دوسي أخاب سولو ميديا أنا حكي ويدما سولو ميديا فور تروز كلهم ساعتين تخاطلتين أبزل لهم سلام تعنا نكون لكم نتمنى لو معلت ما بحد حدش ما لو سمعت له سلازي لايك كومنت شير سبسكرايب تقول بتحسنا يا حتت لو معلتي موجي حوي حنتي حد أربعة زخنا حتوتات زلوا فيديو تقعينيو رأيوامو خملسكم أبز لو متمالي قرب سلي حونا دخونا عقبي لونيرونا حونا كيدون أباس نيشتي مارن تقب دلي لو ما أنت ترخيبه سلي ماشا بتصبق كاخذ جمر دلاي فتحيخه أو نجر دس يدبلنا أنا ودلاي فتحيه وتعه زبقة ترديكا كل جزء دمت سلي تخون thank you so much قبلك هذا اللي مجمر سلي مالتي بتصبق كمالتي أبقى قالوا أنت حق سنيخة عقب أبتبلو نجر أجنا عملك أثريني خمالتي جن أب حدا جن قرب خبط قلت زارب موسلي حوي كحلفو أيكلني هجي فتاوي خايخة زارب كمالتي سلي مهنياتو أبتاجنا عجنا عملك أثرينا عقب كنا كاينا مالتي سلي حوي تجاجن حرينا كمالتي أبزي إن قلت معلتسي هو تصند لها بوست لها سلي حوي سول حنت كين كأتوالي كلام وشتي مالت قالت أولا بوستر فوق اللي تتزاروسي تبيدنا سلي نقبلت أقل حونا خيدانا زموتت محبر حسكاس ريفايفال اللي تبل قليك حجس موتات يوم تبلو مالخا مالتي كنتم مؤمن أقولوا بيت قرصيان مالتنا كم من دقا يكونن حزب عملاخي موتاتي خاتبلو من لها بخرصص هياو عندكم سواتي موتاتي خاتبلو من لها سلي لازم بتاع مختار مالك بسلي حوي عابقي خاطرك هاي حزن لي أنا غمزي لك الزارب كله كيدون كحقوس اللي ويناتو من كحقوس اللي أيكونن كم كريستيانسي حق خنزارب علينا طيب لا يكون نحما أندار أنا خن كيد الناس اللي عوي أنا نغيرنا أيفلتو رأي يفلت ترى خيفنا ولا ينفلت تصحح خيفنا ولا ينفلت لما جمرتك زي تحلفت قدمت مال دري لا بتاعكم من تصحي فولو لك دس يلنا لك تزنا برا كونفرنس يحبوا سكان يزلوا نيرهم يشبشوا نيرهم يملكوا نيرهم لك أزي حد إحدى سلي حد إثلاثة ريفايفال كم يأخذ لكعو سلي حونا እግዚአብሔር መስገን ሞጌ حوي أبزا فيديو 4 حتوتات حاتيت له خابتنا 4 حتوتات نتا ناي أملخ بتخرسيان نمنتاي موت تبلا ويدما نمنتاي ريسا تبلا زبل تخاليتي نخيدانا حوي يفكرك أي يخبرك أي دابلكا نمنتاي تصرفو زبل سالسيتي ريفايفال نعخاسي انتايو سب يبزح ديلون تبلحتو اتا رابعيتي دما ريفايفال جمرلنا تبلي اكزابير مسكن سلازي نزيين كمل سنه قدمي مملاسي كن موقع حوي ابت حلف خلته فيديوهات بدن بغيره تزاريبين بدن بغيره سبيخين سلازلخو نمنتاي كي سمعها نتي ارست طرح حيسكا نمنتاي تملس نمنتاي يسمع انت دا سمع خير رغصنياي تملس أبو سلوزلو نزا فيديو زيا أي مدال خان قال موجينا حوي حنا نقولك حتىك مستي زلكا جرهنت حد زي كونيل كاتجاجا خوي يسمعني مخنياتو حجب عليه ما نسي زدقف سوات هيكون تبي جوشوا زدقف سوا يكون حنشم زدقف سوا يكون بينيام تولد مدن زدقف سوا يكون 7 يورو 7 دولار زدنا قرسب زدقف هيكون بعد باسر أماني المكونن زدقف سوات هيكون مالت كم مثالي غير كا زقرو سوات هيكون كرمو زلهم سواتهم نزيهم سبكتاتهم بقى هم حدا كم بحلف حجيناي احنا شمسي كم بقى نفع حقኛ ሰባህ አየርካ ጦይ ትምርት ሒዝ እንዳመጸ ስለዚህ ሞገሐወይ تقرب نز نجرزي يعريو سب يترف دو سب كمرت ولاتي زل علماوي موت زل علماوي هيوت مرج أي توي بنا زاوير مسكن كمرت لازم مسل كاي دلايك أخذ مرت ندلايك أخذ دنا مسل كاي جن كم حدا أقل قالي ناي أملخ أقل قال أملخها سيد خد أقل كلها نقول حلالو أيتدنا لو على يشوف هاسي زد النق يكون بعد بلاش فراو زدنق يكون حجي أتى أنا نسخن زي مساس لنا زخون إحنا نقدر كنا خلنا عقب سلنول زفلالينا رما
ንስኻ ነቶም ጉሓላሉ ነቶም ሓሶቲ ነቶም ሰረቕቲ ስለተድንቕ ኣነ ንዖም ኣይድንቕኒ ስለዚ ከምዚ ምሻሎ ሓደ ግዜ ሲ ኮነይልካ ለውሃድ ድዩ ወይ ክትሕለቐሎም ስለ ትደሊ ድዩ ምክንያቱ ናይ በዓል የማነ ትምህርቲ ባዕልኹም ጌጋ ኢልካ ኢኻ ናይ ሕነሽም ሕጂ ኢኻ ጥዑይ ትብሎ ዘለኻ እምበር ትወቕሶ ነይርካ ደሰይም ሕነሽም ናይ ትማሊ ሕነሽም ናይ ሎሚ ሕነሽም ደሰይም ትምህርቱ ደሰይም ህይወቱ ደሰይም ስለዚ ኣበይ እዮም ተዓርዮም በዓል ሃብታ በዓል ቢንያም ተወልደ መድህን ትማሊ መደናገርቲ ሎም መደናገርቲ ኣብቲ ቪድዮኻ ሰሎሙን ሲ ንምንታይ የቕረታት ትገብረሎም ይብል ኣሎ ከምኡ ይበልኩም ታዝበልኳ ንሶም እዮም ተጋጊዮም ንሶም እዮም የቕረ ክብሉ ዝግብኦም ንሶም እዮም ተጋጊና ክብሉ ዝግብኦም እምበር የቕረታት ክትገብረሎም ዳ መንፈሳውነት ይኮ እንተ ደኣ በዲልካዮም የቕረ ክትብለሎም መንፈሳውነት እዩ ሕጂ ኣነ ከምኡ ይበልኩም ስለዚ ሞጊሓዊ እንታይ ኣክብል ደለ ቅድሚ ዋላ ቅድሚ ናብዛ ጥቕስ እዚኣ መኻደይሲ ንኪዳነ ገብረ ሃዋርያት ሕጂ እውን ሓወዩ ኣዝየ ዘኽብሮን ኣዝየ ዘፍቅሮን ንፋለጥ ዲና ኣይንፋለጥና 3-4 ስብከታት ሰሚዐሉ እተን ሰምዓኾን ስብከታት ድማ ጠቒመናኒ ኩሉ ትምህርቱ ግን ኣቕበሎ ደ ኩሉ ትምህርቱ ኣይቅበሎኒ ናይ ሬማ ትምህርቲ ብምሉእ ኣይቅበሎኒ ብዙሕ ጋዓገል ጠምደ ኣለዎ ትምህርቲ ስለ ዝኾነ እቲ ዘቕበሎ ዘድልየኒ ወስድ ዘየድልየኒ ድማ ይጉሕፎ ዘየድልየኒ ይጉሕፎ ስለዚ እንታይ ኣኽብለካ ደለ ሙጊሓወይ ሓውኻ ነቲ ኣቦኻን ኣዴኻን ዝወለዱልካ ተፍቅሮ ሓውኻ ክጋገ ከሎ ኣይትግስፆን ዲኻ ሓወይ የፍቅረካ ሓወይ የኽብረካ ምክንያቱ he is your brother ሓውኻይ ወይ ሓፍትኻ ክጋገ ከሎ ግን ትምዕዶም ትገንሖም ትግስፆም ትእርሞም ስለዚ ኪዳነ ድማ ሪቫይቫል ዘየለኽ ንሱ ሪቫይቫል ኢሉ ስለ ዝጠቅዐ ኪዳነ ጥራይ ኣይኮነን ብጣዕሚ ብዙሓት የማነ ትማሊ የማነ እውን ሪቫይቫል ኮይኑ ኢሉ ቪድዮ ኣዳልዩ ነይሩ ዝኾነት ቪድዮ ኣዳልዩ ነይሩ ኣይ ናይ ሪቫይቫል ሕጂ እቲ ሪቫይቫል ቀጥቀጥ ምባል ኣይኮነን ሪቫይቫል ቶም ኣገልገልቲ ክትንኪኻ ከሎ ምውደቕ ኣይኮነን ሪቫይቫል ከረውሮ ምባል ኣይኮነን ኣባና ግን ንሱ ኢና ንርኢ ኣብ ቤተክርስትያናትና ንሱ ኢና ንርኢ እዚ ከዓ ሓሶት እዩ ሪቫይቫል ማለት ምብዛሕ ነፍሳት ጥራይ እውን ኣይኮነን እቲ ዝዓበየ ሓንቲ ነፍሲ ክድሕን ከላ እዩ እቲ ትምህርትን ተኣምራትን ኣምላኽ ዝገብሮ ምእንቲ ነፍሳት ክድሕና እዩ ነቲ ትምህርትን ተኣምራትን ኣይኮንኩን ብቐዳምነት ዝሰርዖ ዘለኹ ኣምላኽ ክመፅእ ከሎ ግን ጎኑ እተን ነፍሳት ኣፀቢቐን ይበዝሓ ኣፀቢቐን ይድሕና ሞጊሓዊ ሓንቲ ነገር ክሓተካ ሰብ ይድሕና ኣሎ ደልካ ኣይ ናይ ሰብ ካብ 100,000 ሰብ ኣብ ኡጋንዳ ሲ ልዕሊ 100,000 ሰብ ኣዲስ ኣበባ ዝነበረ ኢትዮጵያ ዝነበረ 400,000 ሰብ ኣብ ኢትዮጵያ ነይሩ ኦልሞስት ፍርቂ ሚሊዮን ኤርትራዊ በዚ ዘሎ ፀገም ገሊኡ ንኬንያ ገሊኡ ንኣንጎላ ገሊኡ ንኡጋንዳ ፋሕበትን ኢሉ ኣሎ ሕጂ ድሓን 100,000 ኣለዉ ንበል ካብ 100,000 ሲ 1,000 ኣማኒ እንተ ደኣ ኮይኑ ሰብ ይኣምን ኣሎ ንብል ብብዝሒ እንተ ደኣ ኮይኑ ሞጊሓወይ ኣብ ምስልምና ኣስላም ዝኸውን ዘሎ ህዝቢ ዶ ይበዝሕን ብሃገር ደረጃ እኮ ኣስላም ዝኸውን ዘሎ ስለዚ እቲ ብዝሒ ጥራይ ኣይኮነን ቀዳማይ ነገር ኣይበዝሕና ምክንያቱ ካብ 100,000 ኣብ ኡጋንዳ ካብ 400,000 ኣብ ኢትዮጵያ 20,000 ሰብ 20,000 እንኳ ኣይመስለን ናይ ብሓቂ ኣይመስለን እቲ ዳታ ይፈልጦኒ ግን ኣይመስለንን ምክንያቱ ብሕልፊ ኣብዛ ዘለኻ ከተማ ኣብ ከተማ ሂውስተን ክንደይ ኣመንቲ ኣለዉ ኣብ ተኸዶ ቤተክርስትያን ክንደይ ኣመንቲ ኣለዉ ኣብዚ ናተይ ታዛ ዓበይት ቤተክርስትያን ትበሃል 250 ተበዝሒ 300 ኣብታ ናይ ኤርትራውያን እታ ናይ ኢትዮጵያ ከዓ 350-400 ኣብዚ ግን ልዕሊ 40,000 ንኸውን ሓበሻ ኣለና ኢትዮጵያውያን
ኤርትራውያን ስለዚ ካብዚ ክልተ ሽሕ ዘይኮን ሰብ ድሒኑ ሰብ ድሕና ኣሎ ክትብል ጌጋይ ምክንያቱ ሪቫይቫል ኮን ኩሎ በከተማ ደረጃ እዩ በቃ ምንወት ዝመጽእ እቲ ሓዊ መንፈስ ቅዱስ ዘይትንከዮ የለን ካልኣይ ሰብ ከምቲ ኣብቲ ቪድዮ ዝበልኩ ለሚንካ ይኮንካ እንተምጽኦ እቲ ሰብ ደድሕሪኻ እዩ ዝመጽእ ናብታ ቤተክርስትያን ሲ ለሚኑ እዩ ዝመጽእ ሪጋ ገይሩ እዩ ዝኣቱ ሪጋ ገይሩ ሰዓብ ናይ ካትሪን ኩልማን ኣገልግሎት ሰዓት 9:10 ዝኸፈት ሲ ሰዓዱ ሰዓት 6 ናይ ንጎ ሰዓት 5 ናይ ንጎ ኣብቲ ከባቢ ሆቴል ሒዞም ቦታ ከይስኡኑ ሰዓት 5 ሰዓት 6 ሲ ሪጋ ይገብሩ ነይሮም ኣነ ብዓይነይ ድረኣኹኻ በኒን ኣብ ካልጋሪ መፂ ሰዓት 7 ናይ ምሸት ዝኸፈት ሲ ሰዓት 1 ቀትሪ ሪጋ ጌርና 4000 ሰብ ድማ ብሓንሳብ ጎይታ ተቐቢሉ ስለዚ ከምዛ ዓይነት መንቀሳቐሲ እዩ በቃ ዝኾነ ናይ ኣምላኽ ነገር እንተደኣ ሃልዩ ኣምላኽ ኢደ ኣምላኽ እንተደኣ ተገሊፃ ገጽ ኣምላኽ እንተደኣ ኣሎ ኣብቲ ቤተክርስትያን ሰብ ይውሕዝ እዩ ኣብ እንዳ መድሃኒ ዓለም ኣስመራ ምስክሬ ኣብቲ ዝነበረ መንቀሳቐስ በቃ እቲ ታ ቤተክርስትያን ንእሽተይ ቤተክርስትያን ነይራ እሳ መሊኣስ ናብ ቀጽሪ ይወፅ እዩ ከምኡ እዩ ዝኸውን ቦታ ፀበካ ሕጂ ምብዛሕ ጥራይ ግን ኣይኮነን ሪቫይቫል ባህልሲ ምብዛሕ ጥራይ ኣይኮነን ቁጽሪ ጥራይ ኣይኮነን ከም ዝበልኮ ቁጽሪ ጥራይ እንተደኣ ኮይኑ ናይ በዓል ጆል ኦስትን ኣሽሓትን ዝኾነ ናይ ኣምላኽ ነገር ግን ጥብ ትብል የላ ምክንያቱ ሰብ ሓደ ግዜ በቃ ዝና ንዘለዎ ሰብ ፌመስ ዝኾነ ሰብ ደድሕሪኡ ከይድ ፈቱ ሓድሽ ነገር ዝኾነ ሞደርን ነገር ዝኾነ ነገር ሃሎ ተባሂሉ ከይድ ፈቱ ስለዚ ትምብዛሕ ጥራይ ኣይኮነን እቶም ኣምላኽ ዘይብሎም ሰባት ኣብዚ ሚሸል ኦባማ መፅያ ነይራ ተኬታሲ ቅድሚ 6 ወርሒ ተወዲኡ ኣብ 15,000 ሰብ ዝኣትዎ ናይ ሆኪ ኣዳራሽ መሊኡስ ተኬታ ተወዲኡ ሕጂ ምብዛሕ ጥራይ ኣይኮነን ኣብ ዓለም ዘሎ ይበዝሕ ሪቫይቫል ምብዛሕ ኣለዎ መቕዘፍቲ ኣለዎ ልክዕ ከምናይ ሃናንያን ሰጲራን ሰብ ቅዘፍ ሰብ ይባረኽ ሰብ ይፍወስ ትምህርትን ተኣምራትን ይርአ ብዙሕ ሰብ ድማ ይድሕን በከተማ ደረጃ በሃገር ደረጃ ኣብ ናይ በዓል ኣውስትራልያ ሪቫይቫል ቤት ማእሰርትስ በቃ ጥርሑ ኮይኑ this is ሪቫይቫል ኮሚ ሕጂ ከምኡስ ርኢኻ ትፈልጥ ዲኻ ኣነ ርኢየ ይፈልጥነይ እሞስኻ ጀምረልና ኢልካኒ የብለኝ ሪቫይቫል ድበሃል ርኢየ ይፈልጥነይ ግን ይብህግ ይደሊ ግን ስለዘይብለይ ኣብ ህይወተይ ሪቫይቫል ድበሃል ነገር ስለዘየለ ሰባት ሓስዮም ሪቫይቫል ክብሉ ከለዉ ድማ ዓገብ ይብሎም ትጋገይ ኣለኹም ኣብ ራእይሲ እግዚአብሔር ይመስገን ከምዚ ይብል ቅድምታ ናይ መጀመርያ ሕቶ ምምላሰይ ናብቲ ካልኣይ ሳልሳይ ኣቲ እግዚአብሔር ይመስገን ኣብ ራእይ 3:14 ከምዚ ይብል ናብ መልኣኽ ማሕበር ሎዶቅያ ፀሓፍ እታ ኣሜን እሙን ሓቀኛ ምስክር መጀመርታ ፍጥረት ኣምላኽ ከምዚ ይብል ኣሎ ዝሑል ወይስ ሙቕ ዘይምዃንካ ግብርኻ እፈልጥ ኣለኹ ብኻ ዝሑል ወይስ ሙቕ ምዃንካ ከምዚ ልምጥ ዝበለ ብምዃንካ ኣይ ሙቕ ኣይ ዝሑል ኢኻ እሞ ካብ ኣፈይ ጡፍ ክብለካ እየ ሃብታምን ፈሳስን እየ ሓንቲ ዝደልያ ነገር እኳ የብለይን ብምባልካ ሕሱርን ዘደንግፅን ነዳይን ዕውርን ዕሩቕን ምዃንካ ኣይትፈልጥን ኢኻ ዘለኻ ሕጂ እዛ ቤተክርስትያን ናይ ሎዶቅያሲ ሃብታም እየ ፈሳስ እየ ኩሉ ለኒ ትብል ግን ትሪኦ ነገር የብላን ዕውርት እያ ነዳያ ድኸያ ዕርቕት እያ ኣይተኸድነትን ከምኡ ዝብል ዘሎ ቃል ኣምላኽ ንመን ነታ ቤተክርስትያን እዛ ዘለናዮ ዘመን እዩ ሪቫይቫል ዘየለ ሪቫይቫል ኣሎ ትብል ሰብ ብእስሩ ሞጊሓዊ ካብዚ ዘለናዮ ዝኸፍእ ኣሎ ሰብ ኣብ ዊልቸራት ዓፃፂፉ ካብ 30 ቆልዓ ሓደ ዳውን ሲንድሮም ዝኾነሉ ዘመን ሰብ ብካንሰር እንዳተሰቃየ
فوس إلك تصليها فوس زي بلو سب أسرعاتين بتخرسيان بأسرعاتي بأسر زوج على زمن دينا زلنا جن هابتامي نبل بقى فوس اللون نبل ريفايفال اللون نبل ديفاين فيزيتيشن بقى أملاخ بتحنا نبل حسب دا يكونن زي أيله نخيدانا سزي أيله تعرفي مالدي حجون يخبره فلتري أي فلتاني سريحو خم تفلت جن أب انترفيو أب ناتو انترفيوات سمعي سريحو زنبر مخانو صبوح مسكرنت كم دلو سمعي أملاخ باركو أبزي أجن تجاجي من بالسي تعرفي حجي كمتي سعادات بلوسي نايب حكي نمنتاي سعادات يزارب موكي حاول نمنتاي زي كون نجر زي بالكون نجر نمنتاي تقول أي بالكم كم أي تصرفكم ثلاث أربعة سكتات سمعي ريفايفال الله يلو السطر يكون أبوزح أب على أوروبا زحلفك زي زارب نيره أب كله نتايمو أب كله أب نايت عدو والله نايت علمت والله ريفايفال الله ديفاين فيزيتيشن قلقلق بلو حاسوتيو تناي بحقي ندليو لك خمزي أب متحف قدس نتا محبر ناي لروكيا ويدما ناي لروكيا بتخرسيان زبلا هابتامي تبل الله كدنتي تبل الله ورق لن بقى كبر زخنا الأملا حلن تبلغ جن حسوتيو دخائخي زلكي يبلكن يبلالو نمن نبت حرسيان أب معرف ثلاثة حجون تقص حدد ما كم زي بالجزابي مسكن نعم الأخ محبر سردس ون صحف أتي شو عت منافسة أملاخن شو عت خواهب تنزلوه كم زي بلالو إلكا تزارب نقبر خافل طلخو هي وتبهيلكا تسمى الله جناخي موت يخا حجي أملاخ نتابة خريستيان موت يخي هي وتبهيلكي تسمي نابتن تقوي نابتن تقلقلي أقلقلوت بقى دايت قبري نقر يلن جن موت يخي متحف قدسي نزموته سب سلام تدعمويتو سلام تباهلي يطوعني ريسا يتبال حدا سب مسموته بشمو يطوعني ريسا يتبال بتخرسيان كا انت دعمويتا ريسا يا أملاخ موتي بلالو اكزابير مسكن زموته نقر زتس أملاخ نايتن ساي منفس قدوس كاموت كتس سلازغل بتخرسيان ناخذ موت كلا زموته لك خمزي ناتي ريفايفال بحال ريفلتني أبي وته يدليو جن يبلين جالس زي بلي أملاخ بجها ريفايفال قبرلنا إليه يتصلي كالي جن كجبروز مخنيات تي وانا أجلجلوت وانا عيو نا أجلجلوت زشيم أملاخي ناتي ريفايفال نعيل ندحد أنا عها أبي تسيكا مساها خوين عيد ناتي ريفايفال مسكيد نخيدان انت دا اتسيو مسكيدان خوين عي نيمان تدا اتسيو نيمان جن كحسو خلو جن عقب بلو ده يكون بقى دي له ريفايفال زي له ريفايفال الله خلو جن يقاوموا اب حجون اب زفترت معراف 3 كاب طقسي حدا كم زبل الله كم بوي موقي حبي سمعني راهيل دمان يعقوب كم زي ولدت له مسرعيت نحتى أن أتلا نياقوب كأ ولد هابني انت زي كونس موت الله بلتو شعو كرا يعقوب ندده شعو كرا يعقوب أبراهيل نديدو أنا رو أبكندتي فراخرسي زخل أكي أملاخيل حجي راهيل قلعة مسدلت مس حزنت قلعة سلازي بلا مس قهيت ناب يعقوب ناب سبع خيداس قلعة هابني إلى كم زي شجرته يعقوب دما فراؤ نديدو حزينو أنا سي أملاخ دي ما هتنز خفت ما هتنز عطو سازي موجي حوي أنا ريفايفال هيقبرني زم تدنقم باسترات حسيمهم ريفايفال ديفاين دو فيزيتيشن دو قلما ليلهم سبات زعدمو نتي ريفايفال سلكع خمزي راهيل زقبرتو قاب سبيم زدليو
كاباستر يوم تدليو كابروفيت يوم تدليو بقى نعود سم فتينهم سلازا أبيهم كم تناتي كاب سب يوم تدليو سب دليو كاب أملخ زاوير مسكن يعقوب جن قنوع سلازا خونه زاوير مسكن حقنيا ناي أملخ سب سلازا خونه نمنتاي نبايت متيلوه نمنتاي نعيت لمنني كده تماهت أنز خفت ماهت أنز عطسو نعو لو أكزابير مثلا سلازي أنا دما ماهت أنا يكفت ريفايفال يكفت ريفايفال يعطسو هيكلني نتخيل كل جزء يلمنو ريفايفال كمتيو تبايلو السنة بيت نبيت هالو نعوسي معسكي خاط قبرو إله يلمن لك عمتي هنان سمعون تبايلو عبيتي أقلقلتي عدميهم سمانياتات زاخله زحلفهم زارغو شنقلو نايب حق مرحان كيرا انا سايتو سدنا يلهم እግዚአብሔር ይመስገን دحر ግን ኢየሱስ ክርስቶስ ስምዖን ምስ ሓቆፎ ነቲ ከምቲ ኣብ መልእክቲ ዮሐንስ ተጻሒፍ ዘሎ ዮሐንስ ክምስክር ከሎ ብዛዕባቲ ቃል ብዛዕባቲ ህያው ዝኾነ ቃል ዓይንትና ዝረአዮ የእዳውና ድማ ዘረምሰሰኦ ብዛዕባቲ هي وزخون قال نمسكر لنا يلو نعو مسكر جن نباريخا أسنا بتويو that's what I want that's my desire ناتي دريت نسي أتنا يبقى حكي ريفايفال كرئي أتي بقى رئيو زي في النجارسي خرئي سوات حسيوم كتوقعو سب بقى سب سيت أبابيروم نحدا نهبي بارتفيشال دخون عبابا عيتهم تصونيخا بقى متيت عمو خيدي مسرأيو بقى artificially نايب حق عن بابا يكون كعلب بخيلي عن بابا مسيلو نايب حق عن بابا natural organic نايب حق مسيلو كعلب يخيلي بحرقن قلت فيه نفر نفس هاد ما بحابك نحنا بتصمقنا يو ويني كمتي اب وانجيل يوحنس معراف كنت زلو نحنا بقى بتصمقنا يو ويني نسب كانوا مصاين خلنا تمصنا يدما لوطي ايغبرني مخنياتو بحاسوتينا طبابيرنا اينا حيزنا يزلنا سلازي ابناي غريس فلو تشيرش بالناي كيدان دما كوم مسبله ريفايفال ايكونن نمنتاي ناي بحق ريفايفال كيدا ايراخون جن فلوت ندي كلهم ريفايفال بلو ديفاين فيستيشن بلو جن حاسوتي ولا حد حاسوتي ابتبل فوسيلا كم زوجك خايب كسب يتنكف ودق كرورو بل يقوي يقعر دنبر حو منفس قدوس تبايلو يزرب دقه كم زي يمان كالغاري ما تيسي دنبر حو منفس قدوس يلو ولا حانت نجر يلن ولا حد بقى استفدت أما نجر زخانة نجر يلن جن حسوت بقى شموم سلازقانو خقانو سلازداليو سلازي انت عايز موقي حوين اتنايب حقي ريفايفال ندليو تنايب حقي እግዚአብሔር ይመስገን መጽሐፍ ቅዱስ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 16 ጥቅስ 18 ከምዚ ይብል ኣነ ኸኣብለካ ኣለኹ ንስኻ ጴጥሮስ ኢኻ نمحبريكا أبزخو حزي كهانصاي دقيتات سيول دما أي حيلوان يوم حجي نبتا خرسياني إكزابير مسكن بتا خرسيان ناي أملخ مخنياتو أبزي كومنت ناي حوات نمنتاي بتا خرسيان سي دقيتات سيول أي حيلوان يوم يزبل سلازي نمنتاي موت تبلا أتا دقيتات سيول داي حلوة داي حيلوة بتا خرسيان أتا أملخ بعلو زهانصا مخنياتو خم يزبل نمحبريكا أبزخو حزي كهانصاي أنس كهانصاي بلالو እግዚአብሔር ይመስገን ነይነይቲ ነታ ናቱ ቤተክርስቲያን ነታ ናቲ ቤተክርስቲያን አይኮንም ክንደይ ፓስተራት ክንደይ አፖስቶላት እዮም ነታ ናይ ጎይታ ቤተክርስቲያን ናብ ናቶ ቤተክርስቲያን ነናይ ጅቦኦም ማህብተሚ ገይሮሞ ዘለው ነታ ናይ ኣምላኽ ቤተክርስቲያን ናብ ድኳን ቀይሮሞ ዘለው ክንደይ ሞቂሓዊ ንስኻ ትፈልጥ ኣርጊዝካ ትፈልጥ ناي نقدي ناي شقط ناي بقى زيت الشطلو ما يشطلو كم بعد جشوا
موصليا شوطلو سئل شوطلو كندي سبم قيرومو زلو ناب نقدي اسا ناي املاح بتخرسيان ايكونتن نسا دغيتات سيول اي حيلوان ديكوناس دغيتات سيول يتصاوتولا دغيتات سيول يتصاوتولان فرقان بر يتصاوتولان فرقان حموم ابتا نحنا تطابيبنا نغبرا بتخرسيان دغيتات سيول كم دلايم كانسر كم دلاي يتصاوتلا ولفتات كم دلايم يتصاوتلا አጋንንቲ አልሐምዱሊላህ ምጻውትላ ነታ ናይ አምላኽ በተክርስቲያን ነታ ንማሕበረይ እግዚአብሔር መስገን ነታ ናቱ ነታ ብደሙ ዝዓደጋ ነታ ናይ በሐቂ ቤት አምላኽ ንዓግን ኣብዚ ኸውሕዚ ካንፀ ደገታት ሲኦል ድማ አይ ከሒልዋን እዮም ነታ ናቱ ነታ ናይ በሐቂ ስለዚ ነዚ አምላኽ ዝሞተሉ ህዝቢ ንምንታይ ሞት ትብሎ እንድሕዳ ኣብ ሐቂ ደውልና ህያዋን ኢና እንተዳ አው ዘይለና ግን ሞታቲና ንሕናው ሞታቲና እቶም ተእምርትን ተአምራትን ዝገበሩ ብሽሙ አጋንንት ዘውፁ ብሽሙ እተነበዩ ብሽሙ ዘገልገሉ ግብረ ኃይል ዝገበሩ አይፈልጠኩምን እኮ ተባሂሎም ስለዚ አምላኽ እቲ ጀሚርና ያዘለና ጉዕዞ በዓወት ክንውድእ አምላኽ ይደግፈና ወጊሐው ካልአይ አሞዳታ ክብል ዝደሊ እቲ ሕቶታት ተናርባዕተ ሕቶታት መሊሰና ኣለኹ አሞዳታ ክብል ደሊ ሞጊሐዊ ኣብ መጽሐፍ ቅዱስ ዘሎ ደፊርና ንበሎ ኣብዚ ዘይለ አይንበል ቤተክርስቲያን አምላኽ እንተዳ አምላኽ ዘይብላ ሰብ ነቲ ልክዕ ከምዚ ደጌታት ሲኦል زي حيلوا زي قلبتوا بقى أبقاس قلبت زي بلوم أبقاس حيل زي بلوم أسات نتا تا نايب حق بتخرسيان أملاخ هي ولا أتا نبقى فريساوي الدخانات بقى خدقوي نبقى رأي لي تراي تبل إيد أملاخ جن زي بالله حيل أملاخ زي بالله جن نع أملاخ موت يبلا سلازي تا أملاخ زبلون والله أملاخ زي بلوغن كنبل أيك بعنا